والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. قوله ويكون حينئذ نورا. ويكون حينئذ الاعتبارات أربعة. Yani li gorî wê teqsîma ku me çêkirin î'tibar dibin çar. Yek wacibin yani mevcudat çar qismin. Wacibin, mumteni'un ve mevcudun lehu daruretun ve şey'un la darurete lehu elbet. Ve mevcudun lehu daruretun ma daruretun ma ve şey'un la darurete lehu elbette. Tamam. Bu çar. Vacib el bari Teala ve mümtene karşı ve mevcudun lehu daruretun ma hali vücudi ve şeyun la darurete lehu elbette bir tasavvura ku heye veya tüneye. Mesela insan dibe ku katibe ku ne katibe. Ve mevcudun lehu daruretun ma pişti ku tey vücudi endicera daruret şedbe. Ve şey'un la darurete lehu beri vücudi beri vücudi daruret kiceratine dibe ku hebe beri vücudi insan ne beje? Sadım ki bize eva beje. Vacibun belli, mümteni'un belli, mevcudun lehu daruretun hali vücudi. Ve şey'un la darurete lehu elbette ama mutlaka bir tasavvura insan ekibi ki dibe katibe dibe ku ne katibe. Ama da hali kitabete tevidat ne garibe ne katibe. No. Obvious. بله. بله بله. حتى بيلو ولا خوري ولا خوري. وقد يكون ممكن ويفهم منه معنى آخر. وقد يكون ممكن ممكن. وقد يكون ممكن وقد يقال ممكن. وقد يقال ممكن. تی گوتن ممکن کی مهیه به ممکن اما لفظ ممكن تی گوتن ويفهم منه ممكن معنى آخر تشكيل تفهم كده. وهو أن يكون الالتفات في الاعتبار ليس لما يوصف به شيء في حال من أحوال الوجود. ممكن كي هي تفهم كنجي معنى كدن كأذا التفات الاعتبار في الاعتبار ليس لما يوصف به شيء ما يوصف في حال من أحوال الوجود من إيجاب يا هي أو سلب تنيا بل يحسب الالتفات إلى حاله في الاستقبال. يعني ده أنا ده حالي هيدا ده حالي هيدا ناي أم أنا لنا نرم أنا geleceğe ويدنر. أنا geleceğe ويدنر tamam hoş. فإذا كان كذلك المعنى وقتك معنى geleceği فإذا كان ذلك المعنى غير ضرورة الوجود والعدم وقتك أم معنى نا وجوداوي وضروري به ونا عدماوي ضروري به في أي وقت كي وقت بك وجود وعدم ضرورتي تنبه فرد في المستقبل فهو ممكن. أو يد المستقبل دا شرطي قلتني كوبا أبيا جالجك ده ممكن. دبك ببا دبك ونبا دبك بميداني دبك ميداني. وهذا معنى رابع للإمكان. أبيا معنى شارج إمكان. سيدا. أو أمبارح خوله. بكي. قوله ومن يشترط في هذا أن يكون معدوما. ومن يشترط في هذا إمكان استقبالي أن يكون معدوما في الحال قال أنا تنبى قال جيه هبا أو جهبا تنبى جي إمكاني به. أكي قصة شرطك فيشترط ما لا ينبغي أو تشتكي نلاقي قوي شرطك. وذلك شما لأنه بحسب أنه إذا جعله موجودا أخرجه إلى ضرورة الوجود. أزرام وذلك لأنه يحسب بحسب دينه. وذلك لأنه يحسب أو مرفصة تخمينك. لأنه إذا جعله موجودا وقتا كوي بقرينا موجود أخرجه إلى ضرورة الوجود. خوش e. تخبر ضرورة وجوده ولا يعلم أنه إذا لم يجعله موجودا. وقتا كوي نكا موجود بل فرده معدومان. معدو. معدومان. معدومان. أجل تقديره معدوم حسابك فقد أخرجه إلى ضرورة العدم جاوب. يعني demek ki ev gotina te ku tu dibêjî أن يكون معدوما في الحال فيشترط ما لا ينبغي وذلك لأنه يجي يحسب أنه إذا جعله موجودا أخرجه إلى ضرورة الوجود. إذا وقتك يحسبه معدوما ويقف أخرجه إلى ضرورة العدمية. نا يعني مثلا تبيجي كو راسته كو أبيا دري بال وجودي و يعني أبيا تبقى موجودي ضروري. إيه طبي إجا قبلكم معدوم. وقتك تخمينة معدومة بكي تفرض معدومة بكي وكتبيجي أبد جلاجك ده معدومة ويقف معدومة وجوبي. إلى ضرورة. فإن لم يضر هذا لم يضر ذلك. أجر أبي باشين تقدير فرض عدم وينك معدوم ضروري ويقف تقديم فرض وجود ويجي وينك موجود ضروري. يعني راست. أم در باس من أزونم إشارة. إشارة كوية هو. عين صحيفة ولا خورمي. عين صحيفة برجيردا. Tamam. إشارة دبي إلى أصول وشروع في الجهات. أذيا تشتكو أنا بالشري خبر ده إشارة بال هنكو شرط و أصول وشروط هنكي أصل هنكي شرط هنكي جهات هذا أصل الشرط بيانا إشارة بالهم. وهنا أشياء يلزمك أن تراعيها. لفردا هنكي تشت هنا لازم كنت رعاية وان تشتبك. يعلم أن الوجود الوجوب خيلام خيلام شيء لا يمنع الإمكان. خيلام شيء سيدا؟ يعني sadece vücud hesap biki, sadece vücub hesap biki. Yani xaliye her tişti. Xaliye ji vasfı, xaliye ji qayde, xaliye ji şartı. Abana. Eviya la yemna'ul imkan. Ji imkanı ne mana? Vücud, vücub mana imkanı. Şimdi vücub beji dahi dibine vücubu da ji imkan heye yani. Tamam. O eştara bejim ki imkan. Vücud beji vücud dibe vacib be dibe vücud imkan beji. Tamam. Ve keyfe çava mana'a vel vücudu yedhulu tahtel imkanil evveli. Ne var? Yani. وجوب داخلت بني إمكانه أول داية. يعني. إمكانه أول والوجود بالضرورة المشروطة يصدق عليه الإمكان التام. يعني. وجود بالضرورة. يعني. والمشروطة وجود بالضرورة تدهات الشرط كرني. تمام. إلا جرهبه. أي يصدق عليه الإمكان التام وقتك إلا هبا جرتي قلت إمكانات تامة. إمكان كي نقصاني تيتني. والموجود في الحال لا ينافي المعدوم في سان الحال. Ê ku ana heye, ana wa heye, minafiyê edema geleceyê nîne. Yani dibe ku ji pê re ve bimire. Ana heye qaskî din tune. Yani. Mirî tune yok buç. La yunafil ma'dûle fisan hal. Fadlen Mene amma la yecibu. Fadlen amma la yecibu Vücuduhu ve la ademuhu. Fadlen amma la yecibu vücuduhu ve la ademuhu. Mene. Yani ne yani vücudu ne adema ve nake vacibe xoş. Xwe dibe ku ana heye zimê tine be. İku mevcude hali ne münafiyê ma'dumê saniyê hal be nefiya wî nîn be wexta ku ne nefî be indî wî gavê ji viya daha ziyade ne wacibe ne wacibe vücuda wî û ne wacibe edem. Yani mevcude halî piştî ku ne münafiyê ma'dumê geleceyê be ê wî gavê mevcude halî ne münafiyê ji vücuba wacibûna vücudê re ye û ne münafiyê ji vücuba edemê re ye. Tamam. Hakikat müsaade fe innehu leyse İza kâne şey'u muteharriken fil hal. Kesim ana leqa yaziyê dikim. Destê me li me de niye ya, dinivîsîne. Tamam. Yestehîlu en la yeteharreke fil istiqbal fadlen an min en yekune gayre daruriyin en yeteharreke. Ew la ve en la yeteharreke. Ve en la yeteharreke. Fi kulli halin. Fi kulli halin fil istiqbal. Abi örnekê xweş kir ha. Ha. Feinnehu izâ kâne şey'u müteharriken şu anda destê meleme denî dinivîse. Tamam hareket eda ya. Hareket. Yestehillu en la yeteharreke fil istiqbal. Yani de gelecek de ku ew ê qet negere em yem mehale. He? Dibe ku gelecek de. He? Sade bike. لا يجب وجوده ولا عدمه فإنه ليس إذا كان الشيء متحركا في الحال ليس يستحيل أن لا يتحرك في الاستقبال. قال ليس له خبرته يا. ذكر يعني وش معنى تذكرني يا. آه. Yani وقت الشيء أنا متحرك به أو gelecek de كنا متحرك به محاليته كوسة تتوني. أنا أو ببن نحركت لي ببن نحركت لي أبيان نمحالة دبكو دبكو ببن دبك حركة لي به. نك دبكو حركات نكج يعني آه. فضلا من أن يكون غير ضروري أن يتحرك ولا يتحرك. يجب أمجن هلا هلا مجبورية وقتكم متحرك بحالا نما حالك أن لا يتحرك لاستقبال ده إجاب أوهام إجابة سوا ضرورية أن يتحرك ولا يتحرك. خوش تمام شيء في كل حال في الاستقبال. تمام شيء شيء. دوام كنت شرحي ده. لا أنا شرحين له. شرحين أنا ولا مثلي. واعلم. قوله واعلم. واعلم أن الدائم غير الضروري. شما غير تغني؟ إيه خبره. أن الدائم غير الضروري. هاي صفته. بخالم سؤال بيجي. دقيقة دقيقة جا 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 خبري معنا بك. أن الدائم غير الضروري. دائمي إلا مجبوري به أو يا نانينه. فإن الكتابة قد يسلب عن شخص ما دائما في حال وجوده فضلا عن حال عدمه وليس ذلك السلب بالضروري. أم زاو عبارة بوراس. يعلم أن الدائم غير الضروري. يعني الدوام معناه إلا أوهام نينة. إيه أزولا أزولا غير ضروري قربطة غير الضروري أن الدائم غير الضروري صفته. باقي خبر بينا أن الدائم غير ضروري أقرأ وبطا يعني بنام تنبونا في مساوي دني. Enne daime geyru derûrî. Ew qad dibe. Daîmî daîmî derûrî nîne. Îsbata ku daîmî derûrî nîne. Îsbata yê bike. Fe innel kitabete qed yuslebu an şexsin şexsin ma daimen fi halî wucûdîhî Nare. Di halê ku mesela ewî tê dinyayê bi wela ev ya nika la yektubûye. La yektubû daîmen. Ma daîmen. Ew ma dame gere nîbiya ma daîmen çima gotiye ew? Fe inne fe innel kitabete qed yuslebu an şexsin ma daimen fi hali wucudihi fadlen an hali ademi. Di halê hebûna wî de selba kitabetê jê tê kirinê. Daha ziyade halê edema wî de çawa wê neyê kirin. Yani di halê edema wî de ji xwe qet behsa wî kitabetê nayê kirin. Rast. Ve zalike selbu bi darurî ve leyse zalike selbu bi darurî. Avê selbanê ne zarurî ye. Ev selba kitabetê ji şexs ma daimen di halê wücudê fadlan an halil ademî ev ya illa daruriye kitabet selba kitabetê daruriye bu manayê nî. Nîne. Xweş. A demek ki enne daime gayru daruri. Çê bû? Mele. Mele. Çê bû? Dixwaze wê rêza wê rêza anê ji maneke ve haza beyanun eyda. وهذا بيان لما تقدم بمثال جزئي سلبي وكان المورد قبله مثالا جزئيا إيجابيا ومعناه ظاهر. Xweş e rahat mele. Ev ya beyana ji bo pêşta derbas bû bi misalekî cüz'iyê selbî tamam got eyne el-kitabete qed yuslebu an şexsin ma daimen fi hali wucudihi fadlan an hali ademihi. Mele. Ev ya misalun cüz'iyun beyanun eyda lima tekadde bi misalin cüz'iyin selbin ve kana el-mevridu qablehu misalen cüz'iyen icabiyen. Yani. Abi beri misalaki cüz'i icabiye ve manahu zahir. Manayı beri. Mele sonra. Mana di bizamme. Enne salibete daruriyete gayru salibeti daruriyeti. وسالبة الممكنة غير سالبة الإمكان وسالبة الوجودية التي بلا دوام غير سالبة الوجود بلا دوام وهذه الأشياء وتفاصيل مفهومات الممكن قد يقل لها التفتن فيكثر بسببها الغلط. ديابزان أن السالبة الضرورية السالبة الضرورية پردقات بك كلمة قلانشا كلمة الضرورية صفة سالبة سالبة الضرورية سالبة كسلب ضرورية يعني غير سالبة الضرورية السالبة الضرورية سالبة الضرورية نينه فرقة هذه الشيء. ها؟ الفرق بينهما. الفرق بين الصالبة الضرورية والصالبة الضرورية. واعلم أن الفرق بين الصالبة الضرورية وصالبية الضرورة أبا أن الأولى سلب تكليف بالضرورة تكليف تكيف سلب تكيف والثاني سلب تلك الجهة والنقيض فسالبة الضرورة إن سلبت ضرورة بإجابتين ضرورة إجابتين فهي الملازمة الممكنة العامة السلبية لأن السلب ضرورة الإيجابية تفيد نقيض الضرورة الإيجابية. Ve neqîdu daruretil icabiyetî neqîdu daruretil icabiyetî el imkanul am selbiyu. وكذلك البواقي وسالبة الوجودية اللا دائمة السالبة الوجودية اللا دائمة. تتلازم موجبتها لإطلاق السلب والإيجاب معا. پشتی ku la daime ye ew ê gavê milazimî tetelazim mucibeta wê milazim e ji bo îtlaqa selbê û icabê bi hev re ye. Yani dikarî selbê jî neqîdê wî da bînî û dikarî icabê de jî. Şimdi elhasil em viya bixwînin. يعلم أن الصليبة الضرورية أو الصليبة ضرورتي لسالبية أويت لسلب أويت كذا أو يا غير صليبة الضرورية. أو صليبة الضرورية نينة. Em zira بسكن السيدان. Tamam. Em zira بسكن. Tamam tamam.